السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے بس ٹھیک ہے۔ میں محمد رحمان، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بیک ضرور چیک کرا تے نواں ولاگ بڑا مزہ آ رہے۔ اے کھسے نا دے شاپر۔ کار میں تو لتے جویلر دی۔ آدھا ولاگ بڑا مزہ آ رہے، آدھی ویڈیو جو کر والا ہے۔ میرا چینل کوں سبسکرائب کر کے ویڈیو لائک کر کے سبسکرائب۔ بلا شروع کردے ہیں۔ ویڈیو چیک کرو یار۔ اے ہک شاپر نہیں کھا سڳدا یار۔ کھڑ بھائی، ہک منٹ، ولاگ رک ڳئے۔ کھڑ، کھڑ۔ وٹی کیتی؟ ویور چیک کرو، وٹی کیتا، خراب ہے، کھاسی کیتا۔ بھائی، ویڈیو بند کر ویندا بھائی۔ چیک کرو، ویور پچھے لڳا ودے، شاپر نہیں ݙے ݙتا۔ پھٹ ڳئی۔ ویور چیک کرو، پھٹا ݙتے۔ فائدہ ہݨ تیرے کھسݨ دا، ہاں۔ سارا شاپر پھٹا ݙتے، ویور میکوں روزہ ہوکڑی مچوا ݙتی ہے۔ اے تاں ول وی ویسے پاݨی پیو، میکوں روزہ ہے۔ تے اڄ تریجھا روزہ ہے۔ ہاں؟ کیا ݙے؟ مروا ݙتی۔ کون؟ کجن؟ میں کہ کٹ ماری ہم نا، کیجھی کٹ ماری ہم؟ وے پہ تیکوں پیاری کٹ مار ݙتی ہم۔ والا سر تے نماز پڑھ کے دیا سے، تو پتہ سے بعد میں ولاگ سٹارٹ کرنا تے پھر سامان بھی کتنا ہے۔ ماحول چیک کرو، وی آئی پی پیارا ماحول ہے اڄ صحیح تھا۔ اڄ ایویں بدان کنے ودے چیک کرو، اے سامݨے کھیݙدے ودن اڄ ہوا کھلی کھڑی ہے، والے پتنگ اݙاوݨ والی کھیݙدے ودن، شاپر کوں دھاڳا ٻدھ تے ول پتنگ بݨی ودن، پتہ نہیں کیا۔ ایݙے چیک کرو ماشاءاللہ، ڄموں ایݙوں کجھ نہ جیڑھا بوٹ شوٹ چیندیاں پئن، انہاں کوں پنڈوں وی لڳݨ والے ہن، تے او پنڈوں کول تے بڑا مزہ چیک کرو، اے ول ول ولا کرݨا پئے۔ شاپر ہوندا پھٹ ڳیا ہے، اگر کھسیندے کھسیندے سارا شاپر پھس ڳیا ہے۔ چیک کرو ہݨ سامݨے اݙیندا کھڑے۔ تے ایویں چیک کرو، اے سامݨے وی اݙیندا کھڑے، تے آدھا بڑے مزیدار ہے۔ تے جلدی ہݨ افطار دا سامان گھندے ہیں، والا میرے گھر آ تے چاپ دا نکل کے او وی تک ماحول ݙکھا۔ Welcome back you بار۔ مغرب the time تھی ڳیا تے نماز پاک پڑھ گھدی تے روزہ افطار کر گھدے سے۔ تے کھاݨا شاݨا جن کھاوݨا، میں کیوں نماز پڑھوں۔ تے چیک کرو رات تھی بڑا لے۔ تے ہݨ میں نماز پڑھی ہم، 6 بجے ٻیر چاتی ودا، او کھادے میں۔ تے اڄݨ روزہ افطار کر تے آیا تے تازہ نماز پڑھݨ آیا تے حالی اڄݨ روٹی وی کھاوݨی ہے، جل کے تے روٹی کھاوݨی ہے تے باقی ترابیاں پڑھݨ بھائی ہݨ ڳئے تے جلسوں کیونکہ او وی وستی ویندے رہندے ترابیاں پڑھݨ موٹر سائیکل تے ول ڳئے تے جلسوں۔ باقی ماحول چیک کرو، وی آئی پی پیارا پیارا ماحول ہے، پرندے ہر طرف تے چاہندے ودن تے آدھا ولاگ تھوڑا شارٹ ہم تے جی کریندے آدھی ویڈیو دا اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے، ساݙی ویڈیو اچھی لڳے تے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو، تے تب تک کے لیے اللہ حافظ، السلام علیکم۔